حيدرآباد مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر منظور ڪالرو موجب ڏهين صدي عيسوي جڏهن ته چوٿين صدي هجري واري دور ۾ دنيا جي مشهور شاعر ۽ شاهڪار شاعري جي رسالي شاهنامه جي خالق ڪيترن ئي صلاحيتن واري باوقار شاعر ابوالقاسم علي طوسي المشهور فردوسي جنهن جي شاعري فارسي ٻوليء ۾ مٿاهون درجو رکي ٿي. سندس جنم 940 عيسوي بمطابق 329 هجري ڌاري ايران جي علائقي خراسان جي هڪ ننڍڙي ڳوٺ طوس ۾ جنم ورتو. پاڻ شاعري جي حوالي سان خاص طور ايران جي سرزمين سميت دنيا جي علم و ادب شاعري ۾ خاص درجو رکندڙ شاعر طور سڃاتو وڃي ٿو. هن بلند مرتبي واري شاعر جي وفات سن 1020 عيسوي يا ٻي روايت موجب سن 1025 عيسوي 416 هجري ۾ تقريباً 80 يا 85 ورهين جي عمر ۾ ٿي. سندس شاعري ۾ شاهنامو کيس دنيا جي وڏن شاعرن جي برابريء سان ملائي ٿو. فردوسي جي ياد ۾ 12 مئي تي خانه فرهنگ اسلامي جمهوريه ايران، لطيف آباد حيدرآباد جي انچارج جناب رضا پارسي جي ميزباني هيٺ سندس شان ۾ هڪ ليڪچر پروگرام جو انتظام ڪيو ويو، جنهن جو اسپيڪر محترم جامي چانڊيو هو، جنهن پر اثر علمي حوالن سان فردوسي جي ڪمال شاعري ۽ سندس وطن سان غيرتمنديء واري اعليٰ اسلوبن تي ڳالهايو، جڏهن ته رستم جڏهن ته رستم ۽ سهراب واري مشهور قصي بابت اصل حقيقت کان باخبر ڪيو. شاهنامو ڪيترن ئي ٻولين ۾ ترجمو ٿي چڪو آهي، جنهن کي بادشاهن جو طويل داستاني نظم جو نالو ڏنو وڃي ٿو. هن پروگرام ۾ علم ادب دوستن جي شرڪت رهي.